زخرن حدرن سماعتات كلتا زين نصاصلا غصات حزبنا زخبركا قبوكا فصيمكا حرنتكا زتمنزعكا حزب إرترا كاوا زيما 10 سنة أتحيزو ملا حزب إرترا شمعة بمولع نتم بجا حزبن هاجرن هيوتم زوفي جغان دقون ولدون أبناء حلنا زخرن صمونان تحيلو زستنتنلا علتيا كفلاسنه وقتي طاقان نفاسن طريت بعفل زموتالو ملاءات زغلعالو حماقواني إذا خبيت جيزي زخر سماعتات توسيخو زفترو ساقطخا قليل ايكونن معلت سوات معلت زخري تراي زي كونتس هرمت لبي حزب إرترا إنن صوارق الله على تونيا إذا معلت زيئة نبهكتا سماعتاتنا تثبيت حزبنان مسهلو كون إن تهجرنا بمنصصار أستنتنو خنقبر اتدرخنا كنت ونيا سماعتاتنا نهوتهم كوفيو أخلو أبا أمرهم زنبر حلمي هاجرنا حرنوتن حدنوتن زوحاسه حزبي نحد حدوز كبابر حزبي زلوا سلطنتي إرترا خم تخون تأمامينهم بجغنتهم حليفهم بزخاء نلعلاويت هاجر إرترا نخرع حزبان زخون منصف حاديقوم لنا حليفهم علامة مسوات جاقاننا حزبنا كي تشقرر بمولو أقارو مريتو خرقز زموسلو خزارب قويتا هاجرون قدائن كخون دقنان بقسانت كمهارون كعنبوبون هاجرنا عد رهوان سلامن كتكون إذن بره لومي سدرابيتا سوات أبين أبكمي كنتاتن يركبو اللو حلم سواتنا رهوا بلسقنا فتحي تتكبيرو دو موتن سدتن أبكعدو نفس كف معالتي نايموا القالسي حربينيا حزب إرترا كابشحن 904 أتحيزو دمن عصمتن سواتنا اتخفل الله كساب قنبوت شحن 991 زبسحت دحر من رقاق هاقراو لقلاونة إرترا انتخونون مسوات حزب إرترا أيقوارسان أبزن زحالفا 33 عامتات دحرنا سنة هاجرنا كاب بعداو مجزاتي زقدده سرعة رعدن ملكنيو أب هاجرنا نجيسو زلو حزب إرترا أيقسنن كاب قداماي زقدده حجون من تحرنوتو مسوات خفل تقسيبو يركب إذا نايد حرنا سنة هاجرنا مسواتي بستفعل ملكعات كجلس إكال نابنت هاجرنا كم علما حد قوام حقن كتكون نور منجست خلونا زغوسغوسن طلبن أركاناتن غازيطنياتاتن كمون منفساو امنتهم نمعبال زنطفو مراحت هايمانوتن مؤمنانن بزحت هاجراويان تقالستن بقفعوي أقباب تجاويهم مستوصلو أبي آتو زيفلتو تشريبهم داهيهم إلا بيتسب نايزم قدايات كا نعسرا 3 عامتات أبكبيد حازن سكياتن سنة أمراو من نواسن وديقهم يركبوا زفتوهم ولدهم مغربومن التجاوي دقومن ولدهم كي رأيو مسكبيد حازنهم
ናብ ዓዲስ ገሄሮም ዝተዓዝሩ ብዙሓት እዮም ዓስቢ ናጽነቶም ስቅያትን ሓዘንን ኮይኑ ተሪፉ ማለት እዩ መንእሰያትና ብስም ሃገራዊ አገልግሎት ኣብ መወዳእታት ዘይብሉ ግልያነት ተቆሪኖም ብሰንኩ ከዓ ካብ ትምህርቶምን ሓዳሮምን ተዛናቢሎም መጻኢ ባህጎም ተጎናዲቡን ኣብ ትሕቲ ግልያነት ክነብሩ ተገዲዶም ኣለዉ ካብታ ሲኦል ኮይናቶም ዘላ ሃገሮም ነፍሶም ንምድሓን ወነንቲ ህይወቶምን ዕድሎምን ንምዃን ንቡር ንምድላይን ኣብ ዝኸፍልዎ ዘለዉ ዋጋ በቲ ስርዓት ዘጋጥሞም መጭወይትን ምስዋርን ኣብ ጉዕዞ ስደት ዘጋጥሞም ሓደጋታት ምጥሓል ኣብ ውቅያኖሳትን ኣሰቃቅሞት ኣብ ምድረ ባዳን ግዳይ ኣሰጋገርቲ ደቂ ሰብ ምዃንን ወዘተ የጠቃልል እቲ መስዋዕቲ ኣብዛ ቀዲም ተጠቕሰ ጥራይ ኣይተሓፅረን ኣብ ሰራዊትን ኣገልግሎትን ዝርከቡ ዜጋታትና ንጥሙሓት ውልቀ መላኺ ንምዕጋብ ካብ ልዕላዊ መሬቶም ሰጊሮም ብግዲ ኣብ መሬት እንዳማቶም ክዋግኡን ህይወቶም ክኸፍሉን ምርኣይ ናይዘን ዝሓለፋ 3-4 ዓመታት ተመክሮ ናብ ኢትዮጵያ ተገብረ ምትእትታው ምጥቃስ ጥራይ እኹል ኣብነት እዩ ህዝብና ክሳብ ሕጂ ናይዚ ተገዲዱ ኣብ ውግኣት ኢትዮጵያ ኣቲ ህይወት ዝሓለፈ ኤርትራዊ መርድእ ንምስማዕ ከብዲ ሓቂፉ ብጭንቀት ይጽበ እዩ ዘሎ ሕድሪ ሰማዕታትና መሊኡ ዝረጋገጽ ሃገርና ዓዲ ቅዋም ዓዲ ሕግን ፍትሕን ምስ ትኸውን ጥራይ እዩ ስለዚ ኩልና ኤርትራውያን መብጻዕ ሰማዕታትና ናይ ምትግባር ጾር ኣብ ዝባና እዩ ዘሎ 20 ሰነ መጸት ሽምዓ ብምውላዕ ጥራይ ከነስቆርቁር ካብ እንነብር ሓንሳብ እናሓዋርን ነቲ ሕድሪ ሰማዕታትና ከይፍጸም ዓጊቱ ኣብዚ ኩሉ ሕሰም ኣውዲቕና ዘሎ ጨካን ምልካዊ ስርዓት ሓግሕግና ክንድርብዮ ይግባእ ሓደ ህዝቢ መሰሉ ንምርጋጽ ዘካይዶ ቃልሲ በመሰረት አድማሳው አዋጅ መሰላት ደቂ ሰብ ናይ ውድብ ሕብራት ሃገራት ማለት UN Universal Declaration of Human Rights ፍትሓውን ድጉፍን እዩ ንናጽነትን ሓርነትን እተኻየደ ቃልሲ ህዝቢ ኤርትራውን ኣብዚ መትከልዚ እተሰረተ እዩ ነይሩ እዚ አድማሳዊ አዋጅ እዚ ነቲ ገና መሊኡ ዘይተረጋገጸ ሓርነት ህዝብናን ሕድሪ ሰማዕታትናን ንምውሓስ መሰል ዘውህበና እዩ ስለዝኾነ ከዓ ኣብኡ ሰፊሩ ዘሎ መሰላት ክንፈልጦን ንቃልስና ክንጥቀመሉን ይግባእ እዛ ዕለት እዚኣ ሕልምታትን ሕድርን ስዋኣትና ንምግሃድ ኣብ ዝግበር ቃልሲ እጃምና ክንወፊ ዜጋው ግዴታ ከም ዘለና ተዘኻኽረና መዓልቲ እያ ኣብዚ ቅንያት እዚ ነፍሲ ወከፍና ከም ኣጀንዳ ክነስተንትኖ ዝግባእ ኣርእስቲ ባህግታት ጀጋኑ ስዋኣትናን ሃንቀውታ ህዝብናን ኮይኑ ንምዕዋት ከዓ መብፅዓ ክንኣቱን ዋጋ ክንከፍልን ከም ዝግባአና ኩልና ክንግንዘብ ይግባእ ምኽንያቱ ዝኽርን ሕድርን ሰማዕታት ክልተ ዘይነጻጸላ ገጻት ናይ ህዝብና ስለ ዝኾና ስዋኣትና ዝገደፉልና ሓላፍነት ንምዕዋት ተሳኒናን ተኸባቢርናን ክንከዶ ናይ ስዋኣትና ርዝን ሕድሪ ኣብ እንግዳዓና ስለ ዘሎ ንኹሉ ኤርትራዊ ጻውዒትና ነመሓላልፍ ሰማዕታትና ወትሩ ይዘከሩ ሕድሪ ሰማዕታትና በሓርነት ህዝብና ንምድባስ ኩልና ንሰለፍ ስኒትና.com 20 ሰነ 2024